السلام علیکم۔ دروت۔ چاچ۔ قاضی ہست منی لوگا، ہچبر آ نہ بندی دروگا۔ ہنچو بہر کنت قاضی کہ ذگری و نمازی راضی۔ پسو بدیت۔ منتوار۔ السلام علیکم واجہاں، گوشکند شمارے، شمارے 83 گوشداری۔ زہگے چہ وتی بہیلیں پتا 10,000 کلدار لوٹت۔ پتا گوشت، بچک، تو چے گوشت؟ 9,000 کلدار؟ 8,000 کلدار چے کنئے؟ پہ تو 7,000 کلدار باز انت۔ منی پت ءَ من ءَ 5,000 کلدار نہ داتگ کہ من ترا 4,000 کلدار بدیاں۔ نوں تو من ءَ بگوش، تو 3,000 کلدار چے کنئے؟ ترا 2,000 کلدار بس انت۔ بے بزور اے 1,000 کلداراں۔ رندا زہگ ءَ زر حساب کرتنت، برابر 100 کلدار اتنت۔ منتواراں، واجہ پہکان سلام برسی۔ دروت۔ چاچ۔ چرخ پرخ زیبائیں کوچگے تاراج کنت پراہیں۔ چرخ پرخ زیبائیں کوچگے تاراج کنت پراہیں۔ پسو بدیت۔ السلام علیکم۔ چاچ۔ لنگیں کہیرے کورے دوسرا مکیں۔ پسو بدیت۔ منتوار۔ دروت۔ چاچ۔ چرخ پرخ زیبائیں کوچگے تاراج کنت پراہیں۔ پسو۔ پسو بدیت۔ السلام علیکم۔ بلوچی پولیں دیوان۔ واجہاں وش جوڑے، وش جوڑے شما وش بوتگے۔ گوشکندے 85۔ دہکانے وتی ڈگارے سرا اوشتاتگ ات۔ آ وتی ڈگارے کشاران سیر چارگا ات۔ یک گبرونیں، مغروریں ورنائے چہ ڈگارے کشا گوزگا ات۔ آئی ءَ گوشت، بیچارگیں دہکان، تو بکش کہ ما وریں۔ دہکان ءَ گوشت، ہئو واجہ، امبرا من اسپست باز کشتگ، شر بوریت، شر بوریت۔ منتواراں، واجہ پہکان سلام برسی۔ السلام علیکم۔ واجہاں گوشکند گوش داریت۔ گوشکند 37۔ بہیلیا وتی سواس بگل ءِ چیرا کرتگ اتنت و روگا ات۔ راہ ءَ آئی پاد گوں ڈوکے ءَ جنگ وارت۔ گوں ڈوکے ءَ جنگ وارت و ٹپیگ بوت۔ بہیل ءَ ہاوندی شکر گپت کہ آئی ءَ اے وہد وتی سواس پادا نہ اتنت۔ اگہ نہ پاد ءِ بدل آئی سواس درتگ ات۔ منتوار واجہ۔ السلام علیکم۔ دروت۔ چاچ۔ قدرت خدائے چونیں کار کنت، آپ ءَ و خاک ءَ ہوار کنت۔ سرائی دست بجن، چیری توار کنت۔ پسو بدیت۔ منتوار۔ چاچ۔ نیلیں بز و نیلیں شنک وپتگ کرود ءِ ساہگ ءَ، گپتہ دو پادیں تولگ ءَ۔ پسو بدیت۔ منتوار۔